رن مرید ہک نمبر دن۔ اللہ اکبر۔ تو کئی کئی بندے رن مرید ہوندن۔ بہرحال اے نمبر 1، اے نمبر 1 رن مرید۔ میرے ماموں جان دے نام۔ مرغیاں ایویں ٹائٹ ہن، صرف کھاوݨ دا ݙیݨی ہن، انڈے شنڈے لاوݨ بالکل چھوڑ ݙتے نے۔ سیمی پاڑ ہے۔ سم کے واسطے توں موبائل لے لے بس۔ چلو۔ اسی بھٹی صاحب دا موبائل ہے سئیں، جیلے سم پاچے تاں ول انویلڈ سم لکھی جاندے، ول اے وی سی چیک کرواوݨے چھوڑ بعد وچوں۔ 1000 روپیہ ݙیو چا بس۔ نہ مطلب اے وی بھنڈݨ کڈھݨا پوسی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں خالد بھٹی، ساݙے تے پہ میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 786۔ ٹائم تھیندا پئے تقریباً 4:30 توں 4:45 دا، تے اساں حالی گھر کھڑے ہیں تے ارجنٹ پروگرام بݨ ڳئے ملتان ونڄݨ دا۔ وزٹ کروینے ملتان شہر دا وی، پہلے شجاع آباد ویسوں، اوندے کنے بعد ول ملتان ویسوں۔ موبائل وی بھٹی صاحب دا چیک کرواوݨ، ایندا آپریشن کرواوݨا پوسی۔ بھٹی صاحب جس ٹائم آرڈر کر ݙیوے تاں ایویں سمجھو آرڈر اگر نہ منی تے ول پھکیج ویندے۔ ہاں۔ تے ہݨ ہی لڳدے پھکیا کھڑے۔ میاں موبائل دا نہ جو آکھے جا بھئی گھنا ݙو۔ آؤ سئیں۔ اے لڳدے بھی آہدے موبائل ٻیا، آہدے موبائل ٻیا گھنا ݙو۔ یار میرے کول بھلا اے ݙسا موبائل نہیں بھئی، ایہدا دکان میں لے کھڑا۔ خیر میاں خیر، اللہ سئیں ݙیسی۔ دوستو ہݨ چلدے پئے ہیں پہلے ملتان توں، کیونکہ بھٹی صاحب نال گپ شپ لاؤں تاں تقریباً 10.5 منٹ ہی او کھا ویسی تئیں۔ تے رستے جو ایکٹیویٹی ہوسی لازماً تہاݙے نال شیئر کر۔ دوستو سارے نال اگر جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کرنی ہے جلدی نال سبسکرائب کرو، انہیں بعد ول کرے میں مزیدار ویڈیو شروع۔ بابے سئیں کول سئیں پہلے اجازت منگدے ہیں۔ اچھا سئیں ول میں ملتان ابا ویندا پیاں، دعا کریسو ول۔ بابے سئیں کنے اجازت منگی تے ماشاءاللہ تے ہݨ سئیں بائیک کوں سٹارٹ کرینے، اپݨا سفر کنٹینیو کرینے۔ ماشاءاللہ اسی پہنچے ہیں ٹائم حافظ برفی ہاؤس ریواڑی والے شجاع آباد توں۔ برفی وغیرہ گھننی دوستاں واسطے، او گھن گھدی ہے۔ ایں ٹائم اساں شجاع آباد شہر سے کراس کریندے پئے۔ موٹر سائیکل جوان کول چلدی نہیں پئی۔ تے اسی چوک وغیرہ کراس کر رہے ہیں، ہݨ ویندے پئے ہیں ملتان توں۔ انشاءاللہ۔ کریندے پئے ہیں، ماشاءاللہ بہت پیارے بھائی ہیں ساݙے ماشاءاللہ۔ اساں ہیں ٹائم ملتان انٹر تھی چکے ہیں اور نوید بھائی بھی ساݙے نال ہیں، ماشاءاللہ ساݙے بہت ہی پیارے دوست ہیں۔ انہاں دی پوشش دی دکان ہے، اساں انہاں کوں چاتے ہیں اپݨے پراڈو دے اتے۔ اساں کہ یار تساں بس دے اتے سفر نہ کرو، ساݙے نال چلو، اساں تہاکوں چاتی جلسوں۔ رن مرید ہک نمبر دن۔ اللہ اکبر۔ دوستو کئی کئی بندے رن مرید ہوندن۔ بہرحال اے نمبر 1، اے نمبر 1 رن مرید۔ میرے ماموں جان دے نام۔ میرے منہ تے لکھیا تے کہیں کھڑا میں رن۔ نہیں، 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 نہیں۔ میرے دل دی اے خواہش ہے میں کہ کݙہیں اگر موقع بݨ ڳیا، اگر میں موٹر سائیکل تے کلھا آیوم تاں میں ایں جگہ دا نظارہ جانا دوستاں کوں لازماً ݙکھیساں اور اتھیں آ تے ویڈیو بݨیساں۔ اور ماشاءاللہ اڄ میں ایں جگہ دا نظارہ تہاکوں ݙکھایا۔ Welcome back viewers. ماشاءاللہ گڈ مارننگ تھی ڳیا، کیونکہ رات ہی اساں کافی لیٹ تھی ڳیا سے، ویڈیو بݨا نہ سڳیا۔ ایں ٹائم اساں آئے کھڑے ممتاز آباد ملتان، سب پیارے اپݨے مسات جی کنے آئے کھڑے، مسات اشفاق صاحب ٹیلر ماسٹر ہیں۔ بلکہ تہاکوں ٻاہر the view check کروینے سئیں، ماشاءاللہ سئیں اے ممتاز آباد the market اور اندرون ڈاک خانے والی ڳلی، ایں جگہ تے سئیں میرے مسات دی ماشاءاللہ سئیں درزی دی دکان ہے۔ ہݨ اساں چلدے پئے سئیں نادرا آفس کچہری۔ میں سپیشلی طور تے اپݨا I D card چاوݨ آیا ہم۔ مسات کول ایں ٹائم سئیں منگدے پئے اجازتاں۔ مسات جی نے بڑی خدمت کیتی ساݙی، چاہ پاݨی بوتل جو نصیب اچ کھا پی کیتے، ناشتہ وغیرہ ہی کر کے اوں تے بعد ہݨ چلدے سدھا کچہری نادرا آفس۔ پہنچے ماشاءاللہ ہیں ٹائم نادرا آفس کچہری اور I D card بھی چا گھدے سے، انگلش کارڈ بݨیا پیا اور چا گھدے سے ہیں ٹائم۔ تے ہݨ تھیندے پئے روانہ اپݨے شجاع آباد شہر دو۔ سوہݨے دوستو، ماشاءاللہ ہیں ٹائم پہنچ چکے ہیں اپݨے گھر۔ 100 کلومیٹر دا سفر موٹر سائیکل تے کرݨا بڑا ہی مشکل ہے۔ تقریباً ہک مہینہ پہلے کچہری دے نال نادرا آفس میں اتھاں I D card بݨواوݨ واسطے ݙے آیا ہم، تاں او وی چاوݨا ہئی۔ ہک ݙو ٻئے جیڑھے کم ہن تاں او وی الحمدللہ کر کے آئے ہیں۔ باقی رہ ڳیا بھٹی صاحب دا جیڑھا موبائل ہے، تاں بھٹی صاحب دا موبائل اساں شجاع آبادوں بݨواوݨا ہئی۔ جس ٹائم اساں اتھاں پہنچے ہیں، میں آکھیا لالا اے پی ٹی اے کرواوݨا پوسی، تہاݙا موبائل 15 نہیں چلے، 20 نہیں چلے، اتنا چلسی، اوندے کنے بعد موبائل بالکل ول بند تھی ویسی۔ میں ول انہاں کول پچھے، میں کہ سئیں ایندا کوئی حل؟ تاں انہاں نے اے آکھے کہ اے ونڄ تے چھوٹے ٻالاں کوں ݙے ݙو، بس چھوٹے ٻال کھیݙسن ایندے نال۔ مختصر ہے کہ تہاکوں ملتان دی سیر کرویسے۔ اگر تہاکوں ساݙی اے ملتان دی سیر کیتی ہوئی ویڈیو اگر اچھی لڳے تاں ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن وی آل تے لازماً پریس کریسو۔ تے ہیں ٹائم ویڈیو دا اتھائیں کریندے پئے اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے تاں پہلے میں جیویں آکھ ڳیاں، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو، تے ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، شیئر، کمنٹس، لائک ضرور ݙیسو۔ تے انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو نال سب تک اللہ حافظ۔